خضدار دو روز سے زاوا کے مقام سے قومی شاہراہ مکمل بند ہے۔ مسافر اور مال بردار گاڑی مالکان بری طرح پھنس چکے ہیں۔ روڈ پر گاڑیوں کی لمبی قطاریں لگ گئی ہیں۔ مظاہرین کا کہنا ہے کہ وڈھ کے مقام سے ہمارے لوگوں کو گاڑی سمیت کہیں لے جایا گیا ہے، لہٰذا جب تک ہمارے لوگ گاڑی سمیت بازیاب نہیں کیے جاتے، تب تک ہمارا احتجاج جاری رہے گا۔ مظاہرین خواتین، بچوں سمیت روڈ پر رکاوٹیں کھڑی کر کے احتجاج کر رہے ہیں۔ میاں غان اپیل کینہ، ڈی سی صاحب آن ہم اپیل کینہ کہ ننا بندغ آتے ہتیر۔ ارا دے نن داڑے توسنن اور ننا بندغ آتے ہچ اتا پتا ہم افک اور کس تا ننے آ بننگ ٹی ہم افک۔ اور اگر نم تینا عوام کے انت کننگ کیرے کہ ننا عوام پریشان ءِ تو نن بھی پریشان ان دا ٹائما، نن بھی ہموخہ پریشان ان اخس او پریشان ءُ۔ اور نن اوفتے آن گزارش کینہ، اپیل کینہ کہ ننا بندغ آتے ہتیر، اور جب تک او ننا بندغ آتے ہتنو، نن داکا بش مننگ کپنہ اور نن the road ءِ بھی یلہ کننگ کپنہ۔ سے 2 دن ہو گئے کہ روڈ بلاک ہے، ہزاروں گاڑیاں، بسیں کھڑی ہوئی ہیں، نہ روٹی کا نظام ہے، نہ پانی کا ہے، کچھ بھی نہیں ہے۔ ادھر پتہ بھی نہیں ہے کہ کس نے بند کیے ہوئے ہے، کیا ہے، کیا نہیں ہے۔ ہمارے لوگوں کو تکلیف دیے ہوا ہے۔ نہ کوئی آ رہا ہے کہ کھول رہا ہے، نہ کوئی بول رہا ہے کہ بند ہے، بند تو ویسے بھی بند ہے، ہزاروں گاڑی کھڑا ہوا ہے۔ آج کل جو احتجاج ہو رہا ہے، ہر وقت ہر جگہ ہم لوگ کھڑے ہیں، ان لوگوں کا فریاد سنیں، ان لوگوں کا مطالبہ حل کریں۔ یہ لوگ بھی مجبور ہے، اپنا پیاروں کی وجہ، پیاروں کی خاطر روڈ بند کیا ہوا ہے، تو ہم لوگوں کو بھی تکلیف ہے، پورا پاکستان عوام کو تکلیف ہے۔ بھائی، ارا دے آن the road آن احتجاج کننگ ٹی ان اور انتظامیہ بسنے درو ننے تسلی تسنے، نور احمد صاحب بسنے، نن اونا شکر گزار ان۔ لہٰذا دا ایلو ہرا ٹرانسپورٹر آک اریر، اوفتا کروڑ آ روپئی تا سامانکو، گڑاکو، سبزی ءُ۔ نن انتظامیہ آن گزارش کینہ کہ پین ننا مسئلہ اس گڑاس افک the road تو، صرف ہیت ہندادے کہ ننا بندغ آتے اور ننا گاڈی ءِ سر کیر۔ ایلو نن دا ٹرانسپورٹر آتا شکر گزار ان کہ بھئی او ننے ٹائم تسو اور ننا دا انت ٹی مصیبت ٹی نن تو اوار مسو۔ مظاہرین کا کہنا ہے کہ صوبائی حکومت، ضلعی انتظامیہ ہمارے لوگوں کو بازیاب کرائے، ہمیں اور مسافروں کو جو شدید پریشانی کے عالم ہیں، مزید پریشانی سے بچائیں۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔